تكونوا بخير وعلى خير وبصحه جيده. المهم كي صبحتوا كي دايرين ياك بخير؟ واش شبعتوا نعاس بحالي؟ المهم شبعت نعاس، ضربتها بواحد التدويشه. دابا غادي نلبس لاباس ديالي ووجدت الماكله الغدا والعشاء، وغادي نمشي نفوش شويه. غادي نجيب واحد الدويره في الحومه ديال العرب، بغيت نمشي نشوف الصالونات المغربيه ونمشي نشوف حويجات ديال بلادنا ونتقداش اللحم من تما. ضروري نجيب معايا شي حاجه. غادي نمشي نجيب طوموبيلتي اللي هي الشاريو. غادي نوريكم اشنو وجدت الماكله لولادي، ومديه شويه الماكله للاخت ديالي اللي هي مريضه وخاصها توكل وليداتها. المهم الغزالات هذه هي بلاص دي بون ولا هي لا غيوتيير، فين كاينين كاع لي ماغازان عرب. فوالا نجيبو الدوره. لكم الثمن ديال الصالون غادي نجيبو معاه عليه دوره. على هذا الاول نجيب لكم عليه دوره ونسول السيده بشحال كتبيعهم. بيان سور كيما كتشوفوا هكا بالطوب لي كوان ديالو بالمخاد، هادشي كلشي كتشوفوا. وان شاء الله نقول لكم الثمن. غادي كل صالون نكتب لكم الثمن تحته. ونخليكم معايا. هذا السيرفيس انا هو الاول خاصنا الضيافين. قولي عطاهم الله موجود الخير. فوالا السيرفيس ديال الحريره قرب سيدنا رمضان اللي بغى يدير الحريره. انا ني خاصني شي واحد يكون من داكشي. كنابي اللي عجبني من بعيد ضربني على عينيا وتنحمق على هاد لا كولور. كيما شفتوا كان في 1200 حطاتو ب 900. اي سي كوا اللي فيه مع كاع المخاد ياك؟ Non, sans les coussins. Sans les coussins. Et les coussins, c'est combien la pièce? Ça dépend. Le rouge, il est à 30 €. Ça dépend. On peut faire des... C'était pour montrer les différentes couleurs qu'on veut et les différents modèles. D'accord. Comme là, tu peux faire un double face. Ah, il a double face. Ah, c'est sympa, ouais. Et le rouge, il a double face ou pas? Non, il ne peut pas parce qu'il est quadrillé. Ouais. Alors, comme vous voyez, il est magnifique. Après, on peut choisir les coussins, comme il a dit la dame, les coussins. Les couleurs qu'on veut. D'ailleurs, je vais vous emmener vers les coussins, tous les couleurs qu'ils ont. Je dirais la sieste, pour faire une sieste, manger, s'allonger. Voilà. Et après, à la حساب les coussins, qui m'a dit comme zidou les coussins, les britos. نخدم لكم بها. نتوما كتختاروا اش من اللون تاع المنبره بغيتو. وهنايا كاع الوجهيات اللي ممكن لكم ديروا في السدادر. المهم الغزالات كما كتشوفوا عندها الصالون المغربي على حقو طريقو، يعني اللي معروف الصالونات اللي معروفين في المغرب مع لي ديكور ديالهم، مع لي طابل كاع الطوابل اللي عندها دايرين مترو على مترو. وعندها لي كنابي شويه مودرن يعني غوتوشي. المخاد تختاروا المخاد اللي عجبكم باش تقادوا الكنابي ديالكم. كاينين الناس كيبغوا يديروا لوينات اخرين متغيرين على الكنابي. المهم غادي نخليكم ان شاء الله مع لا فيزيت، وغادي تعرفوا جميع الاثمنه ديال الكنابيات والطريقه ديال الخلاص. المهم هانتوما معايا حتى تعرفوا كل شيء. الغزالات واحد الجلسه عليه معتبر. هذا جلست في الاول، غادي نعاود نرجع ليه باش نسول السيده كومبيان لو بري. Là, c'est marqué interdiction de s'asseoir. C'est valable pour tout le monde, mais je voulais absolument le tester pour vous. En sachant راكم ديما تتسولوني باش تجيو فين كاين المحل وهادي، وكتسولوني على الحوايج العربيه المغربيه. جبتكم حتى لقلبها. كما كتشوفوا الجلسه غزاله الصراحه، فرانشمون بحال جالسه في الارض، يعني ما كتحسيش طيطبوطه ولا داكشي في بلاصتو. المهم كما كتشوفوا النقيشه انه غابل تبارك الله فاس. النقشه معروف فاس بهاد النقشه مع هاد المخدات. وبيان سور كاينين هاد المخاد غادي نخليكم تجيبوا دوره من بعد الا بغينا نغاجوتيو اون بتي توش، لان كاينين الناس اللي كيبغيو يزيدوا واحد لا توش في الكنابي ديالهم باش ما يبقاش يتشابه لاي كنابي. بالطبله بهاد جوج وهاد الكوان تاع الوسط غادي نوريكم ان شاء الله الكوان الوسط كيفاش مطروز باليد
وبالصم الصفر يعني الذهبي. يعني ما نعاود لكمش النقشه الفاسيه. ماتنو غادي نسول على الثمن. Alors, c'est combien cette beauté? Alors, le canapé en lui-même, il est à 2500 €. Oui. Et avec la table, il est à 3000 €. Alors, la table, comme vous voyez, il fait combien de mètres? Je crois que c'est 1 sur 1, il est carré. Ouais. 1 mètre sur 1. كما شفتوا بالطبله كيدير 3000 يعني لا طابل il fait 500 euros. Et le reste c'est 2500. Par rapport à la possibilité de paiement, comment ça se passe? C'est la question que j'ai souvent. Alors elles ont la possibilité de payer en 4 fois. Oui. Avec Cofidis, sans frais, sauf il y a juste 20 € de dossier. D'accord. C'est tout. Je vais la répéter. البنات ممكن لينا نخلصوا على 4 المرات بكوفيديس. غادي je vais vous expliquer comment ça se passe. C'est avec la carte bleue si vous faites la demande. Voilà. Alors les frais de dossier هو 20 euros. 4000 ريال البنات اللي يلاه جاوا لفرنسا تتخلصي لي فrais de dossier 4000 ريال. السيده بلا كارت بلو ديالكم غادي دير لا دوموند للكوفيديس باش يخلص ليها هي كلشي، وانتوما راه كتخطى تهز لكم على 4 المرات يعني 2500 بحال قلنا 500 اورو في الشهر. تهضر على الكنابي ولا خديتو 3000 راه غادي تفرقوها على 4 المرات. سي سون فري سي افيك فري 4 فوا؟ Non, sans frais. Sans frais. Alors 4 fois c'est sans frais البنات. Moi j'ai posé toutes les questions. Paiement 4 fois sans frais. Voilà qu'il fait 2500 divisé par 4, c'est aussi facile et rapide. Il y en a un beau salon et on peut le récupérer le jour même, dit qu'on a l'accord bien sûr de Cofidis. Le temps de livraison, ça veut dire que vous commandez le produit, tout ça. Ça veut dire c'est seulement le temps qu'ils vous rend le canapé disponible. المهم خليكم معايا غادي نمشي نسول على الثمن ديال الاخر. C'est le même prix. C'est le même prix. Lui, il est. C'est-à-dire que tu as la banquette de 2 mètres, tu as le coffre. Le coffre, c'est ça qu'il y a là-dessus. Oui. Tu as toutes les banquettes ici. Toutes les banquettes. Tu as la formaja, tu as ça et tu as la table. Mais pas ce qu'il y a sur la table. Bah oui, parce que alors la dame, il vous dit, ils vendent la table, mais pas ce qu'il y a sur la table, ça se vend à la pièce. Merci. Je vais vous donner un exemple. Le plateau à gâteau, qui est magnifique, il est à 55 euros. Ça veut dire, si بلا شرينا الصالون غادي نشريو هاد لا بتيت بانكيت اللي كتشوفوا في الارض، هاد الكنابي، هاد لو كوان هذا الكيس الكوفر، هاد الكوان تا هو ديال القنت، المخاد، الفرماجه كما قالت السيده، الطبله. اي لو بري سي 3000 €. 3000 euros. Alors الطبله والكنابي كلشي 3000 euros. فرانشمون تفرشي الصالون ديالك 3000 اي ساشون كو ممكن لكم تخلصوا على 4 المرات. الناس اللي يلاه بداو حياتهم تتجي بعدا بلو فاسيل، يكون عندك شي حاجه زوينه راقيه وبثمن مناسب. انا اللي عجبتني هو الجلسه من داكشي الرفيع وحتى المنبره ديك اللوله ورطبه. والالوان الا كانوا عندنا الاولاد ممكن لهم ينقزوا وينزلوا ويطلعوا، لان كاع الاولاد تينقزوا فوق لي كنابي فو الغوكونيت كيما كان نوع الكنابي الولد ضروري ينقز فوقه. Voilà, ça fait 3000 euros et c'est la même chose que l'autre canapé. Ça veut dire on peut tout à fait passer par Cofidis et payer en 4 fois sans frais. Alors les filles كما كتشوفوا هذا راه صندوق وفي نفس الوقت ممكن لينا نجلسوا عليه. يعني الكنابي اللي شريتو ممكن لكم ندير لكم هذا الصندوق بنفس اللون. وكتعرفوا ما كيكونوش عندنا لي بلاص بزاف في لي زابارتمون، راه غادي يهز با مال دي شوز مجلات. Mais c'est vrai, on n'a jamais de place, c'est une très bonne idée d'avoir. Il y a un effet sur mesure. Voilà, elle est très très beau, même les matières peintes. Voilà. Les draps. chemise de nuit. Voilà, regarde le dakhel ديالو تبارك الله يهزها. Il faut, on peut mettre tas de choses, les magazines, ces dossiers qu'on veut cacher. عاد عاوتاني هذا الصالون كما كتشوفوا لاسيس. وكما قالت لي السيده قالت لك لي بوف اي كنابي الا بغيتو تزيدوا لكم لي بوف سا فو دير كان عندكم صالون كبير وبغيتو تزيدوا لي بوف لا جاكم بنادم كثير تقدروا تكوموندو ولا تقاد لكم لي بوف. هذا الكبير هذا الصندوق داير 280 باش تعرفوا، والصغار جو سي با كومبيان. Ce petit le bleu là il est à 70. Voilà, je vais le montrer. Tu peux montrer le bleu là-bas? Le petit bleu voilà. Il est à 70. Et il est à 70 euros le bleu. Et celui-là, cette taille-là? Et celui-là, il est à 90.
Et celui-là, tu tournes, il est à 90. Et aux couleurs qu'elle veut. Celui-là. Voilà. Aux couleurs qu'on veut. وهذا الصغير وهذا النص هذا ربيع تاع طليق. Et celui-là en fait بالعود ديالو بكل شيء. Combien 180. 180 € بالعود ديالو بالبونجا ديالو اللي فرانشمون il est bien costaud. هادو الثريات كل واحد ياخذ على حساب اشنو كيبغي. وهذا القران صراحه سي مانيفيك. هاد الصوره تاع القران. الكنابي باش مزيان غادي نقرب لكم المخده باش تشوفوا الثوب كيف راهم. Elle est super souple. Et le prix de ce canapé aussi, c'est pareil. Ce canapé, il est à 2000 € avec le dossier. Alors, ce canapé avec le dossier, il est à 2000 €. Sourate al-Qur'an. Elle est magnifique. Je dois le mettre là-haut parce que je l'ai enlevé. Voilà. Il est à 75 €. 75 €. Franchement, il est très bien. فيها الساعة. Je vais vous la mettre là. Merci, c'est gentil. Voilà. عاد les petits décos que vous voyez, ça c'est à 30 €. Le petit panier comme ça qu'on peut poser sur la table. يعني ممكن لينا نحطوا حويجات فوق الطبلة. أتمنى زعما مناسبة 30 €. Ça c'est un cendrier. C'est ensemble. Voilà البلاطوات أي حاجة بغيتوها تلقاوها هنا. ودابا المهم غزالات هذا الكنابي الكري اللي شفتو راهو سامبل داير 1300 €. راه الا كانت تتبان لكم في هذيك الورقه معاه لا ديكوراسيون اون ارجون ولكن لا ديكوراسيون راه ابار كاينه من 30 € حتى ل 55 كما كتشوفوا معاه غير الطبله. المهم اي كنابي تيتباع بطبلتو داير 1300 € هذاك. هاد التويشيات كلهم تيديروا 30 €. هاد البلاطو داير 55 € بهذيك لا بواطه موشوار. والمخدات اللي هضرت لكم عليهم. نتمنى يكون عجبكم الفيديو. المهم انتم الغزالات تكاشط. راه كنت نشري عليك جو سي با واش عقلتي عليا. عقلتي عليا فوالا كاع الكاش اللي ديت للمغرب من هنا. سي كومبيان التكشيطه؟ التكشيطه غري بلون شحال دايره؟ 35 € بلا دوبلور ديالها. Non, pour moi, c'est. Alors, charrier coralline. المهم كلشي تاع البلاد تلقاو هنايا البنات. الغزالات يلا دخلت ضروري نتقداو اللحم حيت تما ديك الحومه فيها جميع الجزاره عرب مسلمين. يعني كنشري اللحم من تما شريت الشهر كله بلا ما نخرج كلشي. ما خليت دجاج ما خليت بكري ما خليت لوفو. ولكن من الصالون المغربي من عند هذيك اللي كتبيع الصالونات بغيت نشارككم هاد المكانه اللي خديتها ب 15 € زوينه تحطيها هكا. خديت وحده لهنا وحده لداري في المغرب. ها هو لو بري باقي هنايا 15 €. فوالا جو تروف كو سي جولي ديكوراتيف. فوالا تحطيها فوق اي موبل. شريت وحده لداري هنايا وحده لداري تاع المغرب. وما نساوش السي سليم عزيز عليا انا بلي كنمشي للحومه العرب. عزيز عليا ناخذ لي بواسون ديال بلادنا. خديت هاد لي بواسون. اللبن ضروري اللبن والنعناع والقزبر والتمر والباقي كله لحم.